мисол вақте ки дар Москва кор мекунад ва аз Москва патент гирифтагӣ бошад ки якбора дар чанд минтақа бар асоси патент кор ва фаъолият кунанд, чунки боз кори муҳоҷирон хела аз пештара дида осонтар карда мешавад. Салом ба ҳама тамошобинони барномаҳои Сормон Сафаров. Як ахбороти нав ва муҳима ба маълумоти шумо мерасонем. ҳатман дар видео лайк монед ва бо диққат бошед. Аввалан як чиза дар ҳамиҷа ба ҳамаи шумо тавсия метиҳам, аз фурсат истифода бубаред. Агар нафарҳое ки ягон савол дошта бошед ва бихоҳед ки ҷавоби саволи худтона бо тариқи телефон бишнавед, шумо метавонед ки дар инами рақамҳо ватсапда бинависонед, саволҳои шумода ҷавоб мегардонад. خب موضوع اساسی امروزه را شروع میکنیم. مهاجران در روسیه با یک پتنت میتوانند در چند منطقه کار و فعالیت کنند. چخیلی که شما میدونین هر یک نفری که در فدراسیای روسیه کار و فعالیت میکنه، مثال وقتی که در مسکو کار میکنه و از مسکو پتنت گرفتگی باشه، تنها در همونجا حق کار کردن داره و با یک پتنت در چندین شهرها کار کردن اجازه نبود و امروز امیره پیشنهاد کردن برای مهاجران که با یک پتنت در چندین جا کار کرده شود. در حال حاضر طبق قانونگذاری پتنت در روسیه برای کار در یک منطقه داده شده، در صورت کوچیدن به منطقه دیگر تهیه پتنت نو ضرور می باشد. وزارت مالیه روسیه طرح قانون را تهیه کرده است که به مهاجران کاری امکان می دهد که یک باره در چند منطقه بر اساس پتنت کار و فعالیت کنند. یعنی که از جانب وزارت مالیه فدراسیای روسیه طرح قانون پیشنهاد شد که مهاجران با یک پتنت در چندین شهرها کار و فعالیت کنند. طرح قانون در پایگاه حقوقی نشر شده، بر اساس آن کار با یک پتنت در چند مضافات در صورت امکان پذیر می شود که مقامات این منطقه ها با همدیگر سازشنامه داشته باشند. تغییرات مربوطه به قانون درباره وضع حقوقی شهروندان خارجی در روسیه با دستور نخست وزیر میخائیل میشوستین و معاون نخست وزیر تهیه کرده شده است. در صورت قبول شدن قانون، تغییرات و علاوه ها پس از یک ماه انتشاری رسمی اعتبار پیدا می کند. یعنی پیشنهادی که عین حال شدگی تا مدت یک ماه انتظار می رود که آیا این قانون به امضا می رسد، آیا این قانون تغییرات و علاوه ها وارد کرده می شود یا اینکه نه. و امیدوار هستیم که این به امضا می رسد و قبول می شود، چون که باز کاری مهاجران خیلی از پیشتر دیده آسان‌تر کرده می شود و به هر شهری که سفر میکنن اگر اون منطقه ها با یکدیگریش شرطنامه مهنتی که داشته باشند، میتونن که با یک پتنت در چندین شهرهای روسیه کار و فعالیت کنند. خب تماشابینان عزیز و گرامی قدر، این بود اخبارات امروزه ما. اکنون کامنتاری های شما را میخونیم و سوال هایی که بود جواب میگردونیم. با دقت گوش کنید. شرکت شفافرما داروهای با صفت را برای شما توصیه میدهد. اینچنین حجامه کردن برای زنها و مردها رایگان میباشد. اینچنین داروها برای زیاد کردن ریش و موی سر، داروها برای زیاد کردن وزن خود و کم کردن وزن خود. حتما مراجعت کنید. یک کس نویسنده سلام اکا. مرا تولدم 1996. 27 ساله میبرند خدمت. нафарҳое ки аллакай 27 сола шидагӣ ҳастен, аз даъваткунӣ ба хизмати ҳарбӣ озод ҳастен. Рустам нависондай: ассалому алайкум акаи Сорбон. Чӣ хел кунем қати шумо ба тамос бароем ака. агар ки оиди ягон савол мисол бихоҳед маълумот бигирен, шумо метавонед ҳамун рақамҳое ки мо дар аввали видео гуфтем дар ватсапи ҳамун бинависонед, урам саволу ҷавобҳои ҳуқуқӣ мекунад. муроҷиатш кунед, ягон кӯмактон расонда метавонад. нуров нависондай: ака падари ман аз дунё гузаштагиай. додар дорам. ман худамро сардори оила гузаронам мешавад. дар ҳолате ки падар аз дунё мегзара ва модар мисол дар ягон ҷо кору фаъолият ки намекунад, бале фарзанди калонӣ метавонад ки худша сардори оила кунад ва аз даъват ба хизмати ҳарбӣ озод шавад.